اخوي الله يساعدك، شو اخبارك؟ لا تخاف حبيبي، الامور كلها تحت السيطره. شو انت ضميت راسك بعد روحي؟ لا الكعبه. بيك خير، اضرب اضرب. قنبلك. يا حمار يا حمار. لا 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 لا. بروح امك، لا، بروح امك لا، حيدر حيدر. الحمد لله والشكر. هذا ياكله. كيف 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 لك كيف ضيعت هيدي؟ وخيش مربوط. اصعد. لا، العفو العفو، مو هنا بالسجن، اصعد. القم حلو يا حارس. والدي جاي بطر. شرفك لا تنساني. سلام عليكم. ابو حسين. لا طيح حظك يا والله. لك ارفع ايدك لك. ترى بالصدفه العوجه خلتنا اشوفك واتعرف عليك. وننكح كل من يقف في وجهنا. واحد ورا، واحد ورا. هاي اللي قدرت عليه. تفضل، اسم جنابك؟ الغيمة الخفيفة. شباب، السلام عليكم. يحرق ابو العارضه، يحرق ابو العارضه. شو انت ضميت راسك بعد روحي؟ صباح الخير، صباح العيد. وقف حجي، فتحت امك جوجل. حارس صرف. طوبز شو؟ طوبز. لك علاوي، ليش تغلط لك؟ انت ايش دخلك؟ تبقى زبالة وتبقى خايس منا الى الممات. القم القم يا صرصور. احنا مش هنروح لكاس العالم. على باب السيما تذكرتي قديمة. يلا شباب، تصبحون على خير واحلام سعيده.